ولی نید دی پاره کنی کنا وردی بین او کنا پینت نی خفتی تو شر مونان تماس پا پا ها بسا موشاتی کی کموشی مسو دار فیر کنی سرسی باغ سیتی بیتیت کن چه بومسوس نی باغ سیتی بیتیت کنی ولدانا کی ری سما کرید بس نوروزی تیلیفون کرید انتی ای تو جابر نردی خناس نی نوروزی تیلیفون کرید تی پر اینک تارو هم او اینا تارو هم آبس ایکن بسر کنی ارفیر همو تیمی وصل بسر کنی ارفیر نارفین نی لویس بس ایسایی ارفین بس اینان جابر نردگا جابری گرفتار کرفین شابک جسر نی داشتیار دیتیس نی کنا وردی بین او کنا پینیل سر بسی بیادای تینا مغزان کرید مغز مغز ولی را بیوکو فیکی نی کرینوس دارا سزا نی ضرور ملک ملی سر زیادی دانان سزا مرد سزا نا داده که اینو پا دی کنا راغ بفیس تو مسوس داسانین او باز گسرتیه پیکی اشتو دیگی ناشد دیره نکنه فشته و نگو شکری خودی مد نتونه نامل دو بتو سلام علیک خدا حافظ نامات دافتی تیرا کنن جواب تی سوچو حبا دا باز جوام بس دا سداریم اون بننگ بند مریکا کنا مارا گا پو بند آگا سور تو تیر دنگ بفرور ابا نیلی ایتینا توفتی منا کیوا نا کنا مارا نیو تیر منا کنن کا پیسی انتے کی اویلی اسٹی ودا اویلی وفتا کنن تی ابا دا سجدائی مرے تو باز جوانی کنا ایتی اگا منی سا نیتینا اسے جدا کا کنا مارا نی فکر کپ اللہ خیر کی Ah!
नीतिन चुप कपी तैयार मना देख ता तो शाह बेगम खाचा ने ता अब चिकन देर कुने में आई अबा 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 अनमा अनमा जोड़े अबा अबा अनमा कंबल ना तैठी तो अब्बक कंबल ना तैठी अंधारे बिठे ने ते नहीं चाहेंगा ची उठ के चावते के दाजिन ने से अंधादेजिन दादे दाजिन ने अंधाद दाखने खानोंगा जो आने तो सबाती उसी ने अरे नामुराद नामुराद दाईलुम ना चियां जत्ते उन्हें शर्म बजाओ अब आनी दादे चपाई दीरस कुने मरे لبی انتے بسوس خیری انتے یاری بننگ کپری شابیک بننگ تو کیسا بل بننگ ناس وقت سمری نی ٹائم بیٹھے ہیں بس سار کریں اس دنی چیکی یار اگر نی پاس ہے تو یہ پلی کیا ہو یار کھنا وہ جان کری نا بھائی کری نا ملا ہو یہ کیا رالے کھاو کھنے چلے گئے غصے ملے کی شابیک ناراض وفا کھنا اتنا دہ مطلب اللہ بننگ کیسا نہ ہو رائے ارہ وقت کی برے سے بڑھے अजन दे पाकी दे दस कर भी वीरा रखी तंते खैर यार खारी में शरी तंते यार किलने कुछ मरो ये किलने के हाँ ना कुछ क्या हो रहा अजवान बुला अजय अस्सलाम वालेकुम इन्हें हाउ आर यू फाइन थैंक यू वेरी मच अस्सलाम वालेकुम खैर करा मारा खुशी से अबा ये लोग انو پاس پشو خیر ہن مسئلے نہ خوشی نہ کریں پا ابا جی ای پاس دی ویڈیو تے پاس پسند واہ واہ مبارک مارے نے بعد مبارک مارے کرا نہیں مبارک مارے بس اسا دا پک نہ مار دس نیت سوچاں اس مولا یہ سوچاں ابا امر کنا مرضی کنا خر تو دا دے کہ دا صحیح نہ کل عمل نہ برا میں نان پانی مٹی سو کنا فلال برام نہیں چھو رہا دا سا تا کنا ما دا تو ناسی بہانا سوس دا سنی پاس مسوس او جوانی گایا پوزیشن ری پاس مسوس دا سی نا اچ بہانا سمان نی پڑا ٹھیک ہے با امر کنو ما مرزی ولی تاں کی کنا نوکری مطا نی ہی برام کنا کنا جان نوکری باز مرک لیکن دونوں سانگ بندی وار وارا ملی پک بندہ ہے ٹھیک ہے अब्बा ने गिड़ास खबर है
انت سين ابا الا بولان نمو خلفي ويلو دير مس بنتر ميران ميران او ابا مو غنوك مسوني غنوك مسوني هو امر ثاني اد باني غتيس دا تو كاني خبر كله انا ريفين كيننج تي هو كان امر ني فكر كبا يو نار فينك كا يلو ابا يكراي ورانا بندبست كرينت ابا ايتو باوا كدا شار لينكان ابا رانينو داڑ کنا روزگار چلنے گتی ایتو اصل خوش پٹ کی اتنا خنت شار دی ابا بالا راستے ولے ایتو داڑ اصل خوش پٹ ابا روز دیو ابا ایزت کرنے گٹ افٹ ولی تے نہ مونے تے شانتی نہ خوفر امر پاپا ادھر پریشان اٹھ ہونی پا سکے پاپا ابا بالکل اللہ خیر کے ہو کنا مسڑ علیکم السلام شابیک جوڑس باقی زینہ مرز خیدید ٹھیک ہے داری مکی سمر چلو گل یار دا چناز بم سنے امیڈا خاطر تولو گل ارے دی چنے دا دا دی خمبیزا علی السلام علیکم وعلیکم السلام انتا لیکن ایون جوڑس تکریس نیتینا بینف امرس شکری اللہ نیشانی جوڑس دا جی ریز خنیش یار دا چناز بم سنے دا سا انداری تولیفین اٹھتا ہوں آؤن دادی دا شمری کیشت دا سا دادی دیو دستانا تھی رپورٹ سم لکھ فی ہوتا نا بابا ٹی وی اور ریڈیو ٹی ایلان نمو کر فی ہوتا دادی کنی چی فی جی نیم کروس دادی دادی چین تو دیو ہے نا بابا نا بابا ای دیو تیرے وقتی دانے امانت کنی جیتا ارے وقتی موالی چکتا پیدا مچل پا دیتی ہوتنی او ستار جان یہ مو پاس نا دا گنوک تو نیم پرا اور خود رہے تے خود آنا بس دان کنی گنوک پای انتے مگی گنوک شیوٹ در چاڑا اٹھ بند کرتا کی مچی دماغی تے برا بر کر نا بابا جان دا باز جوانو بندہ غسی ہمیشہ نیکی نا کارے میں کرے نہیں نا باز خدمت کی او ای ضرور برے وا بری سنی دانا خیال جوان کیسا نی بیغم مئی شلو دانا خیالی کیوئے بس دت دت درتا ہوں دانا خیالی داری باس کسا بیشک دکھنا ایلو میں آو بس درتا دانا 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 تو انہا دا سواب نکاری میں آو بس در سواب نکاری میں السلام علیکم علیکم سلام باز خوش خرنگی سے مگا خزان از دو بسو نیزن اگر نی دا ایتی بینیس نا دا ایت اگر نی بینیس تو نیم انو خوش مروز دون که نیم خزان از دو بسو نیزن تو آخر خبر مرے پاکا نے که ہمارو ایت اسے ہو بسم اللہ بخ خوشی نا مخیقا سے دکیہ سے خانتے سے آئی پائے کنے کے پائے اندو نو ہی تسے کہ خوشی نا خزانہ غنم زیادہ دا سا پاپک ننے ومرو خزانہ سے کہ دا دے دو خزانہ ایلو ابا قسمیں دو تفی ویانا آراد خزانہ کنے خزانہ انہوں دا خشوکی دا خشوکی دا خشوکی ان پاولی اسی وارس دا اللہ قریم دا دفع اندا درن نہ خزانہ پٹ فنکن بیل بیل نزیہ کلم کلم نزیہ خطان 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 تم درے گھر والے مون ٹیڈی اس ہنتا ون جانتے کنے خزانہ ان نہ باسو کے با آئی پاس نہ کنے نہ نہیں کی بن اگے دا
داس دائی تی نی بینس نا بید بیل خلنگانو نما کرے ایرا ایرا سیر دیترنا ودوئے آنچ پھانے گا چھو سبا یقین خوشیان چچرنا نا باز بار ایک سیر سیر گڑا بائی مت کرک انچے کھانے سے نانا دیتارے بارے فنگڑیس لیکن شازادہ انگا لمحے ہو رک تندور نا ارگ نا چوڑی چیمبر مسنے نا پاپا لمحے تینا نا پوچھے تین تو اسے خراس اسے میز چچانے داڑول کرے رینے ابا انچے اس تندر اس نے اس دے دکھے بینگو نسو سے می پاس کھانے کھانے دا بوڑا تا جوز سے کنو یہ امر بس سکے تو دسا نیم اندائی تے پا اس طرح کرے نسی تسے خزانہ غن زیادہ پا تنن بلن تے ابا درو آئے نا دارے دو تفے وی آنا کھڑے پا ای خزانہ اترن باز وقت مرے اید دادی اس تیتی تینا مضبوط طور با سخت طور با اصل دد طور اینو تے دد او پھلے نیم پاوا جن کرے نسی سنو کالا ہمک کیوں نہیں پادا سا آدھا سا خفے گن تورین نمانا کنا کیا رے اسٹ باز دنے دننا اورانا پولن دیوی جے بیمبو جی اید دادے کے ہیلوں بولان گلخان یعنی نیکی شاپ او ایلو کیا رے ایلو کریم داد شابے گے تینا سالم کننگ کے تیار بزورو بچی نہیں تو سرے یا پاپا پاپا امر ابا کھانا برابر دو لو چاپک اور ڈبک تک ڈبک تک ڈبک تک لجن کبو کے دورا خالی کبو اینو نینو دورا خالی کبو دانت پانی گٹھی اجاز پانی گٹھی ارے دا مکان تو دا مکان ننائے دا مگر اٹی ننیا مکرے دا مکان اٹی نما اصل اکف دا اینو نے انت مسوری کی دونوں اتکنی گٹی اس دا جہاں اٹکنے رسوا کیسا ہاں رسوا اللہ نی ننے کرے سا ار جا کے کنے بدنام کرے سا زمان دن کیک زمان دن کیک سامان سامان وہ تو انتون پیس اللہ نی ننے سانگ بدنی نا پلگی نایتا تی کرے سا رنگ نہ دا غیرت غیرت مند کا بندہ تے نوران ایتہ تے وسل پیشن کا پک تو سوا کرے اس نے دنیا تھی بے زار ان مدہ سیلیاں پیشتم بودا کلیم بورا گن ٹھیک ہے ٹھیک ہے باونا برے نن مکان خالی کین ابا دادے انت مس دادے پچ متنے دا بدنصیب بس نریان ولی ابا کنا ما سیدی فکر کپا اچ مفر هلا خیر دون منجا منجا اورے هلا زمان ان کرے زمان زمان رچ کتا نے ولی نہ نتھیں کہ پھین جا گس پٹوئی ان مطلب اخرن تے دا مکان اوفتے ابا دا ان پانی گٹھیو سنی کنا ماری راست پانی گٹھیو دا مکان نو باونا پنٹی ننے تھی کہ پھین جا گس پٹوئی